ذاکر الیواب پاکستان دے نامور بابا تقی عباس شاہ ذوالجناح پاک برآمد کریسن۔ دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات سارے پڑھو جی۔ بلائے تکلیف کرو صلوات۔ وارث زمانہ دی آمد اور سلامتی واسطے اچی صلوات۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، یا علی علیہ السلام، بآواز بلند صلوات۔ دعا، وارث زمانہ تہاݙی عبادت اپݨے دربار وچ منظور فرماوے۔ مومنین دا ٹرایا، ذاکرین دی پڑھائی، میں حقیر دے چار لفظ۔ بانی مجلس دا اے خرچ و اخراجات، لنگر توں ہم نذر نیاز۔ وارث زمانہ اپݨے دربار وچ منظور فرمائے۔ بہرحال ذکر دے واسطے اس پاک مجلس دے جتنے وی بانی ہن، انہاں ساریاں دے مال رزق وچ برکت، ساریاں کوں ایں توں زیادہ رزق ݙے۔ مظلوم دی عزاداری اڳلے سال ایں توں وی زیادہ کرا سڳے۔ انہاں دے جواناں دے زندگیاں دراز فرما۔ بزرگاں دا سایہ انہاں دے سراں تے قائم رہوے۔ انہاں دے جیڑھے حقدار بزرگ اس جہان دنیا توں ٹر ڳئے، ذکر دا صدقہ انہاں دے درجات بلند کر، انہاں دے گناہ معاف فرما۔ تو میں جیڑھا کوئی نواں بندہ گھر وطن ہے، ناز نہیں، دعا پنݨی ہے۔ اے سمجھو عقیدتاً مجلس ہے میری۔ اے مجلس وچ کوئی لالچ نہیں۔ اور صرف ایں وجہ توں آنداں جو غریب ہے، مستحق ہے، میں اوندی مجلس پڑھاں۔ ایں توں علاوہ کوئی لالچ نہیں۔ تاں حکم ہی ہوندا جو ایں سال آخر پڑھ ݙے۔ میں کافی دیر دا آیا اور بیٹھا رہیا۔ چلو بھئی غریب عزادار ہے، جیویں اوندا دل ہے، چلو ایں سال اوندی منشا دی پڑھ ونڄاں۔ میں کیڑھا کوئی ٻاہر دا، میݙا تاں گھر وطن ہے، ایہو تاں وسیب ہے۔ گھر دا بندہ ہے جیلے پڑھے تے اتنا مجمع ٻہہ ونڄے، اے تہاݙی مہربانی۔ جو ایں وقت وچ اتنے لوگ ٻہہ ڳئے، میری وجہ نہیں، وجہ حسین دی ہے۔ کیونکہ حسین دی محنت اتنی ہے، اتنا خرچہ ہے میرے مولا حسین۔ تو میں کیڑھا کوئی ہݨ مضمون دا وقت باقی ہے، جو میں تو 12، 14 منٹاں دی مجلس پڑھنی ہے، وقت بھی اتنا ہے۔ نگاہ میری عزاداراں تے، کافی دور دور توں ہن جنہاں سفر کرݨا ہے۔ اے پہلا موقع ہے جتھاں اساں کلھے نہیں آندے، سارے پردہ دار نال ہوندے۔ کتھے شادیاں تے نہ ونڄوں نا، کوئی مسئلہ نہیں۔ ہک حسین دی مجلس ہے۔ جݙاں عزادار ٹردے، کوشش کریندے جو دھیاں بھیݨیں کوں نال رلائی ونڄن۔ کوشش ہوندی ہے ہر عزادار دی جو دھیاں بھیݨیں کوں نال رلائی ونڄن۔ کیونکہ جتھاں مکاݨ ملک صاحب نیوݨی ہووے نا، تے جاہ قریبی ہووے، تاں ہر بندہ کوشش کریندے جو دھیاں بھیݨیں کوں نال رلا کے ونڄاں۔ تے تہاݙے رلے سجاد ٻیٹھے، پردے دے اندر او ٻیٹھی روندی ہے جیکوں بھرا دی لاش تے کہیں نہیں رووݨ ݙتا۔ پردے دے اندر، بسم اللہ، بسم اللہ، او ٻیٹھی روندی ہے۔ تے میں ہݨ سوچینداں جو میں کتھوں مضمون شروع کراں تے کتھاں مکاواں۔ کیڑھا کوئی نواں ذاکر ہاں یا پہلی دفعہ اے مضمون پیا پڑھداں۔ ہزار دفعہ اے جملے پڑھن تہاݙے سامݨے۔ کربلا دے تتے ٹبے تے لتھا ٻیٹھے، آہدا ٻیٹھے، لوگو میں غریب ہاں۔ میں شاید کہ ایں توں زیادہ غربت دا جملہ نہ وی آکھ سڳاں۔ میݙا تاں گھر ہے وطن ہے، ملک دا وݙے توں وݙا ذاکر گھن آؤ، آکھو زیادہ مصائب سݨا۔ اے منبر تے ہتھ ہے، ایں توں زیادہ مصائب ہے کوئی نہ، جیندا عباس نوکر آ، او آہدا ٻیٹھے لوگو میں غریب ہاں۔ جبریل جیندے جھولے جھلیندا، نبیاں دا سلطان جیکوں مہر تے چا کے مدینے دے ڳلیاں ٹردا، آہدا ٻیٹھے لوگو میں غریب ہاں۔ تساں تھک ڳئے ہو تاں میݙی ضمانت نہیں، میں ضامن نہ تہاݙے تھک ونڄݨ دا۔ تے میݙے ذہن اچ منبر تے ہتھ ہے، چاچا ملازم، ایں توں وݙی قسم ہی کوئی نہیں۔ تے میݙے ذہن اچ بات نہیں جو مجمع تھوڑا ہے۔ نہ، نہ، میݙے واسطے لکھاں دا مجمع ہے۔ میں تاں ہر مجلس ایویں سمجھدا جو وارث دی پیشی اچ پیش ہاں۔ تے جݙاں متام دا وارث جو ٻیٹھے، تے رت رووݨ والا جو ٻیٹھے، تے اتھے مجمع دی کیڑھی ضرورت ہے؟ میں تاں مولا دے سامݨے پیا پڑھدا نا۔ ذاکر پڑھدن حسین غریب سݙایا، کہیں شے جواب نہیں ݙتا، میں سید دا امام نہیں۔ وقت دا امام ہووے، آکھے میں غریب ہاں۔ کوئی شے جواب نہ ݙیوے، قیامت نہ آویسی؟ ٻولو بھئی، سب توں پہلے اے زمین ٻولی ہے۔ آکھس حسین غریب نہ سݙا، اجازت ݙے، قارون موسیٰ وانگوں تیݙے دشمن نڳل چھوڑاں۔ شبیر زمین تے ہتھ رکھ کے آہدے، آرام اچ رہیو موسیٰ، میکوں سنڄاݨ، میں محمد دی دھی دا پتر ہاں۔ بدل گاج ماری، حسین غریب نہ سݙا، اجازت ݙے، اتنا وس پواں، اتنا پاݨی کر ݙیواں، تیݙے دشمن ڈُب کے مر جاون۔ تیں سݨ چھوڑے۔ شبیر دی بدل تے نگاہ پئی، حسین آہدے، تیکوں میݙی امداد ہݨ یاد آئی ہے؟ غریب آہدے، اوں ویلے کن ڳیا ویں جیلے 10ویں دی رات میݙیاں بھیݨیں قاسم دی میندی چا کے ہر خیمیاں ٹردیاں ودیاں ہن۔ شبیر آہدے، پچھلی رات وسدی ہوویں ہا، میݙیاں ترائے بھیݨیں نہ رووے نا، قاسم دی ٻڈھڑی ماں نہ رووے۔ مرحبا، مرحبا۔ ہتھ نہ جوڑو بھئی، ڈیوٹی ہے، بسم اللہ۔ اڳلا لفظ ادب نال ضروری سمجھدا، کیونکہ ذاکری دا بہت بڑا نام آ۔ میݙا ݙاݙا استاد مولوی خیر محمد صاحب جعفری۔ بسم اللہ دا ثواب ہوندے۔ اے اڳلی سطر انہاں دی۔ او فرمیندے نے، ہرݨ حسین دے قریب ہے، جیڑھا اپݨی زبان اچ رنے آہدے، حسین جیلے غریب ہے نہ سݙویندا کیوں ہے؟ شبیر آہدے، روا نہیں، جیلے دا عباس ٹرے میں غریب ہاں۔ آہدے، مولا اجازت ݙے، میں کلھا نہ، میݙی قوم میݙے نال ہے، میں انہاں نال جنگ کراں۔ ݙکھائے میݙو۔ شبیر آہدے، انہاں کوں سنڄاتا ہی، میݙے نانے دی امت ہے۔ ہرݨ اپݨی زبان اچ اچا ویݨ کر کے آہدے، بھیݨ دی چادر دا واسطے، میکوں ݙسا تے تیݙے ٻچڑے کئیں مارن؟ مولا انہاں تیݙے ٻچڑے مارن، توں آہدے میݙے نانے دی امت ہے۔ بسم اللہ۔ ترائے حملے ہن میݙے مولا حسین دے۔ ویسے تاں ڈھیر حملے ہن۔ سارا ݙینہہ جنگ ہی حسین دی۔ کیونکہ اکبر لتھے، ہکل ماریسی، بابا لہندا پیا۔ شبیر ایویں نہیں ڳیا، جنگ کریندا ڳئے۔ لاش چا کے ولے جنگ کریندا ہے۔ جیڑھے شہید دی لاش چائی اس نا، جنگ کریندا ڳئے تے جنگ کریندا ہے۔ ویسے تاں سارا ݙینہہ جنگ میݙے مولا حسین دی ہے۔ جیڑھے ذاتی وݙے حملے ہن نا، میدان کربلا چ اترائے ہن۔ کربلا دے زوار گواہی ݙیوائے بھئی۔ میں اپݨے مضمون کوں مکا چھوڑے سمجھو بس۔ پہلا حملہ حسین ایݙا وݙا کیتا ہے، شام دی فوج انج بھڄی ہے جو کوفہ دے دیواراں نال ونڄ لڳی ہے۔ 84 میل دا سفر ہے، اتنی فوج بھڄی ہے جو کوفہ دے دیواراں نال لڳی ہے۔ شبیر رکاب تے تر ݙتی، زین اچ اٹھ ہے۔ حسین ہکل ماری، بھڄدے کیوں؟ کھڑ کے لڑو، تساں کوں میݙے تھوڑے نقصان کیتے۔ میݙے اکبر جیہاں پتر مارا وے، عباس جیہاں بھرا مارا، میݙے مہمان مارے وے، میݙا قاسم جیہاں بھتریجا مارا وے۔ بھڄو نہیں، کھڑ کے لڑو۔ میں حسین ہاں، میں ݙساں جو میݙے چ علی دا خون ہے۔ ݙوجھا حملہ شبیر دا ٻہوں وݙا حملہ ہے بھئی۔ تسے ذوالجناح دیاں حسین واڳاں چائن۔ ذوالجناح دوڑا ہے میدان اچ، پہلا چکر مکمل کیتے ذوالجناح۔ بزرگاں دی سوہݨی جئی سطر ہے۔ بزرگ ایویں فرمیندن، ذوالجناح گھوڑا انہوں آ بھڄے جنہوں اکبر دی لاش آئی۔ پتر ہئی جوان تے پیو ہئی ٻڈھڑا، پیو ہئی زندہ تے پتر دی ہئی لاش۔ پئی اس نگاہ، اچا ویݨ کر کے آہدے، رت میݙی ہئی، لڳا توں ڳئے۔ اللہ راضی ہووے۔ رت میݙی ہئی، بسم اللہ، لڳا توں ڳئے۔ تریجھا حملہ، ٻہوں وݙا حملہ ہے۔ مظلوم حسین دا، تسے حسین دا۔ شبیر ذوالجناح دیاں واڳاں چائن۔ ذوالجناح پہلا چکر مکمل کیتے میدان اچ، ݙوجھے چکر تے گھوڑا بھڄے، میدان دے سینٹر اچ آئے، یہ شبیر دی کنڈ تے ہتھ آئے۔ شاہ جی معاف کرائے سئیݨ دے ناں تے۔ حسین ہتھ سنڄاتے، ہتھ ہا زخمی۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، اماں اے۔ جیڑھا ایں سطر تے نہیں رو سڳا، اوندا ذہن ہی نہیں مجلس والے پاسے۔ رووݨ والے پاسے اوندا دھیان بھی نہیں۔ ہتھ ہئی زخمی، سنڄاتا۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، اماں اے۔ ہاں حسین۔ اماں، اوکھے ٹائم کیوں آئی ہیں؟ بی بی اچا ویݨ کر کے آہدی، ماواں آندیاں ہی اوکھے ٹائم وچ۔ اماں ݙسو کیوں آئے ہو؟ بی بی آہدی، تریجھے ٹٻے تے نگاہ کر نا۔ اماں ݙیہدا پیاں نبیاں دی قطار لڳی ہوئی ہے۔ بی بی آہدی، ایہا ڳالھ ݙسݨ آئی ہاں، تیݙی جنگ نہیں ݙیکھݨ آئے، تیݙی نماز ݙیکھݨ آئے، نہ میݙا نمازی بچڑا۔ ماں دا حکم من کے کربلا دی تتی ریت تے لہہ ٻیٹھے۔ بھئی تہاݙا دعویٰ ہے جو اساں ادب سݨدے ہیں۔ جے ادب سݨدے ہو تاں ادب دی ذاکری دی کیݙی سوہݨی سطر آکھ ڳیاں۔ جو میں آکھے ماں دا حکم من کے کربلا دی تتی ریت تے لہہ ٻیٹھے۔ تساں ایں سطر تے نہیں وے رونے۔ چلو کوشش کرینداں جو ایں لفظ تے تہاکوں رواواں۔ ہاں، اے غربت ہے اتنی میݙے مولا حسین دی جو گھوڑے توں لہݨ دے متعلق علماء ہک روایت نہیں لکھی۔ لکھائے میݙے اتے اپݨے اپݨے خیال۔ کناں لکھے 53 منٹ لڳے گھوڑے دی زین توں زمین تے آندے پئے۔ کناں لکھے 53 منٹ تیراں تے رہ ڳئے۔ لکھنؤ دا سید مجتہد قبلہ علامہ نکن سئیں، انہاں فرمائے، ادب دی ذاکری کرو، ایں نہ آکھا کرو جو تیراں تے رہ ڳئے۔ انہاں فرمائے، تاریخ بالکل ٹھیک ہے۔ علی دی دھی گھوڑے توں پچھے، گھوڑا آہدے، بی بی میݙی زین توں لہہ ڳئے، زمین توں پچھ۔ ابو تراب دی دھی زمین توں پچھے، ݙس میݙا بھرا کن ڳئے؟ زمین آہدی ہے، میں تک نہیں آیا، گھوڑے توں پچھ۔ منٹ 53 گزر ڳئے مگر تیراں تے نہیں رہیا۔ پچھا ڳیا، قبلہ کن ڳیا؟ انہاں فرمائے، جمعے دی ݙیہاڑ ہئی، عین جمعہ نماز the time آ، ملائکہ استدعا کیتی ہے، خالق نانے دی امت کوہݨ تے جڑ ڳئی سی، ساکوں اجازت ݙے، زین اچوں چا کے چوتھے آسمان تے جمعہ نماز پڑھ گھنوں حسین دے پچھوں۔ چوتھے آسمان تے ملائکہ کوں جمعہ نماز پڑھائی اس۔ منٹ 53 گزر ڳئے۔ ملائک ہتھ جوڑی کھڑن، حسین زمین تے نہ ونڄ۔ تیݙے دشمن ہن، تیݙے پتر مارے نے، تیݙے بھرا مارے نے، تیݙے مہمان مارے نے۔ اتھائیں رہ ونڄ، کلھا نئیں، اڳے ہک نبی ساݙے کول ہے۔ شبیر آہدے، ڄاݨداں، عیسیٰ نبی تہاݙے کول رہ ڳیا، او کلھا، میݙی مجبوری ہے، میݙی بھیݨ تریجھی دفعہ دائی توں پچھدی پئی ہے۔ آہدی، اماں ݙسا میݙا بھرا کن ڳئے؟ دائی آہدی، نظر میکوں ای نہیں آندا، اللہ ڄاݨے تیݙا بھرا کیڑھے پاسے ٹر ڳئے۔ اللہ راضی۔ میں اتنی لمبی مجلس نہ کراں، تہاݙی وجہ توں کر ڳیا۔ انتظار ہے جو شبیہ پاک آوݨی ہے۔ اوندی انتظار پیا کریندا، آوے تے میں چار ویݨ کراں۔ جو ایں وقت اچ مناسب نہیں جو میں اڄ ہی لمبی مجلس کر ونڄاں۔ کیڑھے کیڑھے ݙکھ سݨسے میݙے مولا حسین دے۔ تساں میݙے ݙیکھو، خیر ہے۔ کربلا دے میدان اچ جتنے شہید ہن نا سئیں، معاف کرے دل ݙکھے تے بھئی، ہر کہیں دا ہک قاتل ہے۔ کہیں دا ہک، کہیں دا ݙو۔ میکوں علم دی قسم ہے، حسین توں وݙا مظلوم کونی۔ شبیر دے قاتل ڳݨن دے نہیں۔ کہیں تلوار دا وار کیتا ہے، کہیں نیزے دا، کہیں تیر دا۔ علم دی قسم ہے، جیندے کنوں کجھ ہی نہ نا، او کربلا دی تتی ریت چا کے حسین دے زخماں تے سٹی۔ اللہ راضی۔ تو میں ہݨ 7، 8 منٹاں دی مجلس باقی پڑھݨی ہے۔ زیادہ کوں زیادہ 7 یا 8 منٹ۔ تساں میݙے ݙیہدے رہو۔ 17 قدماں تے گھوڑے کوں پتہ لڳے جو سوار میݙی زین توں لہہ ڳئے۔ انہاں قدماں تے واپس ولے، اپݨا سر حسین دے قدماں تے لا کے آہدے، بھیݨ دی چادر دا واسطہ ای، میکوں ݙسا میݙی غلطی توں لتھائیں یا کوئی اپݨی مجبوری بݨی ہئی؟ شبیر آہدے تیݙی کوئی غلطی نہیں، میݙی اپݨی مجبوری ہے۔ حیوان آہدے بھیݨ دی چادر دا واسطہ ای، میݙی زین تے چڑھ۔ شبیر آہدے ݙاڈھا زخمی ہاں۔ حیوان آہدے گوݙی لاواں وت زین تے چڑھاسیں یا کوئی نہ؟ شبیر آہدے ݙاڈھا زخمی ہاں۔ حیوان آہدے جے پاسا چا لاواں ول میݙی زین تے چڑھاسیں؟ شبیر آہدے ݙاڈھا زخمی ہاں۔ حیوان آہدے میݙی مجبوری ہے، جیڑھے واسطے بار بار تیݙیاں منتاں کرینداں۔ شبیر آہدے کیڑھی مجبوری ہے؟ حیوان آہدے ڳل پراݨی ہے، جے آکھیں تاں میں تیکوں یاد ݙیواواں۔ شبیر آہدے کیڑھی ڳل یاد ݙیویندیں؟ حیوان آہدے تیݙا ہی بچپن ہا، میݙا ہی بچپن ہا۔ مدینے دا شہر ہا، تیݙا لالا محمد کھول کے میکوں گھر گھن آیا، سڄے پاسے تیݙیاں بھیݨیاں کھڑیاں ہن۔ میں آکھساں تاں گوݙی لیسی۔ سڄے پاسے تیݙیاں بھیݨیاں کھڑیاں ہن، کھٻے پاسے تیݙی ماء کھڑی ہئی، تیݙے بابے تیکوں چا کے میݙی زین اچ ٻلہایا۔ تیݙی ماء علیحدہ کمرے اچ ڳئی ہئی، چادر اچ جا پا کے گھن آئی ہئی۔ میکوں آکھیس چا کھا، انہاں دی لاج رکھیں، میݙا ایہو حسین ای۔ حیوان کربلا دی تتی ریت تے گوݙی لئی ہے، آہدے شبیر میں گوݙی پیا لینداں، میݙی زین تے چڑھ۔ غیرت آلیا، جݙاں ذوالجناح پاسا لایا، اچا ویݨ کر کے آہدے میݙی زین تے چڑھ، تیکوں گھن وینداں ہݨے نانکے شاہے وچالے، ول آکھسن حسن دی قبر اتے، اٹھی اپݨا ویر سنبھالے۔ شبیر میݙی زین، ماتم کرو، چنڳا لڳدے ماتم۔ میݙی زین تے چڑھ، تیکوں گھن وینداں ہݨے نانکے شاہے وچالے، ول آکھسن حسن دی قبر اتے، اٹھی اپݨا ویر سنبھالے۔ شبیر سائیں دے ناں تے میں ونڄدا، زیارت بعد اچ کرائے۔ شبیر آہدے ارے ویلے نیڑے تھیا، حیوان نیڑے تھئے۔ شبیر سر توں پڳ لہا کے گھوڑے دی کوچ اچ رکھی ہے۔ حسین آہدے میں لہہ ٻیٹھاں، میݙی مک ڳئی ہے۔ او توں ول ول خیمہ گاہ دو، اے پڳ تلوار امانت ہئی، ول نیویں آن۔ مظلوم دے عزادارو، شبیر دے ذوالجناح دی شبیہ گھن آیو۔ عزاداراں دا علاقہ ہے، مومناں دا علاقہ ہے۔ اگر سادات دے گھر پرے آئن، کہیں امتی دے گھر 4 سالاں دی ٻچی کوئی نہیں ہے، جیڑھی کالا برقع پا کے لڳی آوے، گھوڑے دے ڳل آ کے ٻاہیں چا پاوے، جیڑھی آکھے بس میں سنت ادا کرݨی ہے، جیڑھی اے دل گھوڑے دے ڳل ٻاہیں پا کے آہدی ہے، کیویں لہائے، جیڑھی آہدی میکوں ݙسے، میݙا بابا کیویں لہائے، جیڑھی آہدی میکوں ݙسے، میݙا بابا کیویں لہائے۔ آہدا پیاں تیݙے آکھݨ تے میں ول بݨداں، کوئی رووے یا نہ رووے، ایہا میکوں وی دعا، شالا قتل دے ویلے دھی پیو دے کول نہ ہووے، ایہا میکوں وی دعا۔ چلو اجازت ݙیندے تو ݙو ویݨ کراں میں۔ میں تو اتھاں ہی مکیندا پیاں۔ اچھا۔ آ ڳئے اللہ دے عرش کوں ہلاوݨ والا۔ آہدے شبیر کون ای؟ سید آہدے میں غریب دی دھی۔ حرامی آہدے توں ٹریندیں یا میں ٹوراں؟ ہݨ برداشت کرائے سئیݨ دے ناں تے۔ شبیر ہکل ماری، اماں فضہ، میݙی دھی کوں گھن ونڄ، ولا ظالم ہے، ظلم کریسی۔ غیرت آلے علم دی قسم ہے، کہیں معصومہ کوں اے صندال عشا دی چا کے ٹری ہے۔ فضہ دی کنڈ ہے، معصومہ دا منہ ہے۔ علم دی قسم ہے، کتے دے ٻچے اتھوں ہتھ پاتا ہے جتھوں ناآرام لال کنڈی ݙیندی ہئی۔ ایں پہلی ضرب چلائی ہے، معصومہ فضہ دے ہتھ چھڑاوݨ لڳی ہے۔ آہدی ہے، دادی میکوں لہا، میݙا بابا مریندا ویندا ہے۔ آہدی ہے، دادی میکوں لہا، میݙے بابے دے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ ساݙی عبادت قبول فرما۔ تمام بانیان دے ماں رزق برکت، ایں توں زیادہ رزق ݙے۔ مظلوم دی عزاداری ایں توں زیادہ کراسی۔ جنہاں جنہاں پاک نیاز اچ حصہ رلایا، انہاں ساریاں دے ماں رزق برکت ݙے۔ انہاں ساریاں کوں ایں توں زیادہ رزق ݙے۔ مظلوم دی عزاداری ایں توں زیادہ کراسی۔ جو بے اولاد ہن، صاحب اولاد کر، جو مقروض ہن، قرض دور فرما۔ پہلی اور آخری دعا ہے، ساݙے وارث جلدی ظہور فرما۔ ساکوں اس قابل بݨا، اساں اپݨے سرکار دے متھے لڳ سڳوں۔ اللہم صل علی۔ نعرہ حیدری۔